جیویں کہ تہاکوں پتہ ہے، تحصیل تونسے دیاں تقریباً وستیاں زیر آب آ ڳئن اور عوام کھلے آسمان تلے زندگی گزارݨ تے مجبور ہن۔ ایں وقت اساں وستی ناڑی اچ موجود ہیں۔ اساں انہاں کوں سوال کریندے ہیں، اتھاں انتظامیہ نے کیا تہاکوں ریلیف ݙتا؟ جی سائیں۔ سر، انتظامیہ نے ساکوں کوئی ریلیف نہیں ݙتا۔ کل دے بارش دے، کل دے عوام دے مکان ڈھہہ ڳئے، عوام ٻاہروں ٻیٹھی تھی، میدان تے ٻیٹھی ہے، کوئی ٹینٹ، کوئی کجھ پچھݨ والا کوئی نہیں، کوئی انہیں پرسان حال کرݨ والا کوئی نہیں انہیں دا، کوئی ساݙے کولوں نہیں پہنچا اڄاں تک۔ جیڑھا مہربانی کر کے جیڑھے حکام بالا تے اپیل ہے جو امداد کیتی ونڄے، جیڑھے غریب دے مکان ڈھہہ ڳئے، جیڑھے بالکل ݙیہاڑی دار طبقہ ہے، جنہیں بالکل روزی پاݨی دے مسئلے ہن، انہیں ساری عوام مسجد دی پئی ہے، امام بارگاہ ٻیٹھی ہے تھئی، کہیں دے گھر کوئی ٻاہوݨ جاہ کوئی نہیں، مہربانی کر کے انہیں واسطے کوئی انتظام کیتا ونڄے، کوئی ٹینٹ خیمے دا کوئی انتظامیہ کوئی آوے، انہیں پچھے، انہیں دے کوئی مسئلے مسائل حل کیتے ونڄن، انہیں مکان بالکل انہیں دی فوری طور امداد کیتی ونڄے اور امداد انہیں بذات خود انہیں دے اپݨے ہی کیتی ونڄے تاکہ او اپݨے کوئی مکان، چھوٹے موٹے کمرہ بݨا کے اپݨے گھر جائیں تے ولا واپس ونڄ سڳن، اپݨا سامان محفوظ کرن، اپݨے ٻالاں کوں محفوظ کرن او۔ جی، جیویں کہ سݨدے پئے وے، اتھاں رووݨ دا مقام ہے، جیڑھے اساں حالات ݙٹھے نے، دل روندے۔ انہیں دے ٻال ایویں رلے پئن، انہیں کوں انتظامیہ کم از کم کھاوݨ واسطے اور انہیں دی چھت دا کوئی انتظام کرے، فی الفور انہیں کوں ٹینٹ ݙیوے تاکہ اپݨا آپ کوں تھوڑا ٻہوں محفوظ کر سڳن۔ وزیر اعلیٰ پنجاب اتھاں چوہدری پرویز الہی کوں وزٹ کرݨا چاہیدا۔ ساݙیاں وستیاں یہ تھی ڳئن، ٹوٹل مسمار تھی ڳئن، 30، 40، کوئی ایسا اتھاں ایہو کوئی نہیں گھر جیڑھا پورا بچا کھڑا ہوئے، سارے گھر دے گھر تباہ تھی ڳئے۔